کوئی مخلص ݙیکھ ݙسا ساکوں، اساں جئیں کوں ونڄ کے ڈھا ݙیووں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ چنگوانی نوجوان اتحاد دی طرفوں ہک بھائی کوں پھٹا ریڑھا گھن ݙتے سے۔ او بھائی جیڑھا نا اپݨی روزگاری کریندا پئے، تاں اپݨا گھر دا اخراجات جیڑھے نا مزدوری کریسن اور ہیندے وچ پورے کریسن۔ اللہ پاک چنگوانی نوجوان اتحاد کوں دن دگنی رات چگنی ترقی عطا فرماوے۔ السلام علیکم بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ بھائی جان، ناصر بھائی جان دی کمال مہربانی ہے، اللہ انہیں کوں ترقی ݙیوے، ساکوں روزگار دے لائق کیتے نے، تے پھٹا ریڑھا گھنوا ݙتے نے، انہاں دی کمال مہربانی ہے، اللہ پاک انہیں کوں کامیاب کرے ایں مشن وچ۔ ذات دا محسن کیا سوچی، اساں خود کوں کیرھا ناں۔